ناظرین، خاران ریڈ زون یک برے پدا بند۔ انچو کہ شما نی پشتا گندگ اتاو کہ ادنا زاگ و زالبول اور مردین زاگ نشتگاں، صوب مالہ کہ ہمدا نشتگاں۔ من ادنا لواحقین سوج کنی، آوانی ایشی بارو چی گوشگ ہے اور سیاسی و قبائلی مردم بھی نشتگاں، آوان بھی سوج کنی۔ جی، دو بچے من براسر، براسر شخص۔ یکی نام آت گلی، یکی نام مبارک، کہ مبارک درزگری کرتا، کار کرتا، مطلب، آت گلی کوٹا بوتا، ما سر علاج برتا۔ مردم نی براسان برتا۔ نی براس بے قصور، گونڈین۔ شما گزار، براسان بیار سر کن، براسان چہ گناہ، چہ قصور۔ ارے، ہم بیار تو پیش اش کنی۔ انچو چون شما برے تے۔ اما تو ما تے دنشتن کہ ما براسان بیار سر کنی۔ بار بار سمجھانے کی کوشش کر رہے ہیں کہ اگر خاران کے کوئی بھی شہری، خاران کا کوئی بھی لڑکا آپ کو مطلوب ہے، جو کنسرن ان کے معتبرین ہیں، ان کے سیاسی جماعتیں ہیں، سربراہ ہیں۔ مروچی لوساب گرے تا ایری کلگا، تمام ہمے کلگ مخلوق میں ہیپاٹائٹس، سیاہ زردوئی، زردیں زردوئی، تمام بیماریانی ہما شکار ہیں ہمے ریاست خاطرہ۔ لیکن یک روچے ما یک گپے نہ جت کہ ہمے ریاست مضبوط بی، آئی مضبوطی مطلب اے نہیں کہ تہ ہمے معصومیں زاگان اور ہمے ماس و گواران بیار چو روڈے سرا نندارین گریوائنش، خدا را اے ملکا تا کجام نیمگا برگا ہے؟ ہم رضاکارانہ طور پر آپ کو آفر کر چکے ہیں کہ بھائی ہم پیش کریں گے، آپ اپنا انویسٹیگیشن کریں، لیکن اس طرح لوگوں کی تذلیل کرنا، عورتوں کو چوراہوں پر لانا، چوکوں پر لانا، یہ ہماری بلوچی روایت کے خلاف ہے۔ جہاں تک کہ دھرنا ختم کنگ ءِ گپ، ایشی مزنیں گپ فیملی والا نا، فیملی والا اگر گوشن تہ من نشتگن تو ظاہر ہے ایز ہمدرد، ایز یک علاقے ما وت متاثر مردمان گڑا من نشتگن۔ اب شما ہفتے نندے یا 10 روچ نندے یا تمام وقت نندن تنکہ مئے زاگ بازیاب کنگ نہ بوتگن۔ او یا تو اگر فیملی والا گوشنت کہ ما آیانی دلاسو، جھوٹا دلاسو، جھوٹا تسلی اگو یقین کنن و پاد کن، تو ظاہر ہے ما فیملی ءَ را پہ زور دن دارن کت نہ کنن۔ نہ، ای مزنیں فیصلہ گو فیملی ہے۔ وقتی کہ ریاست ءِ سربراہ چہ کوہ ڈلان حملہ کہ بیت، گڑا کئیت ہمے ماس و گوار و براس و پیر و کماشانا کاریت، روڈ ءِ سرا جمع کنت۔ ما چہ ریاست ءَ اپیل ہم ایشی و نہ کنن کہ سرا اپیل چمود مردم کن کہ آرا ما امید بہ بیت، ایشی امید ہم مارا نے۔ یہ طریقہ کار ہچ نہ کہ تا کنگ ءَ پہ یک یا مردم کہ اودا جنگ کنا بازار نہ، ادا چے جنکانی بازار، لیڈیز بازار کہ استیں درزی گری نہ کنتے۔ جناب آیانا تو زانے، من زاناں، 10 10 گھنٹہ، 20 20 گھنٹہ روڈاں بند کناں، شمئے من غلام بی، اودا شما در رہیت۔ پدا خانہ پری خاطر کایت یا غریبی را چست کنے اور ہما قوما چست کنے کہ یہ قوم پرے ملک واسطہ وتی تمام توانائی نا ختم کرتگا۔ مروچی ایران دبئی کپتگن، شمے کلگن، شمے دا کہ استیں مخلوق زندگی تمام سہولت شمے کلگان ہما وتی یار کو مروچی تبرہ کہ ہمائی آپ ہشک انت، ہمائی درخت ہشک انت، مخلوق اودا ذلیل مروچی شہرا کپتا، ادا بھی تا روزگارا نیلے۔ ایشی ءَ چہ ریاست ءَ مارا ہمے پیغام دئیگ ءَ کہ من شمارا اینی ٹائم ہر جاگہ، چاہے تہ نان ورگ ءَ، چاہے تہ نماز وانگ ءَ، چاہے تہ وپتگ ءَ شپ و نیما، چاہے تہ گردگ ءَ روڈ ءِ سرا، تئی دل ءِ تہا، تئی علم و فکر و گمان ءِ تہا منی بیم، منی خوف مان بہ بی۔ ریاست ماس ایں، ماسا چہ خوف نہ بی زاگارا۔ ریاست ماس ایں، لیکن زاگارا شہ ماسا بیم نہ بی۔ یولی ماس ایں کہ زاگ شہ دور گندیتی، پٹ و ہچی کا اور گوشی، یا اللہ، ایشن نیمگا مئے ہر چوشیں ماسا منی نصیب مکن۔ ہمے چیزے ادارہ کہ استاں، ہما وتی فرائضاں چہ ہٹ کر چیزے ایکٹ کنگ ءَ آیاں، ہماوانی رد عمل ءَ کہ است، مردم کاینت ادا زاگ و زالبولی پشت ہم نی، گونڈیں زاگان ہم گندگ ءَ کہ آ ہمے عمل ءِ خلاف آتا ادا احتجاج کنگ ءَ آیاں۔ منی خیال ءَ شی عمل ءَ یہ ملک ءِ محبت ایشانی دل ءِ تہ پیدا نہ بیت، بلکہ دوری پیدا بیت۔ اگہ وقتی کہ ملک ءِ ادارہ وت قانون ءَ پروشی، گڑا عام عوام ءِ بارہ ءَ ما چہ توقع کنیں؟ لواحقین مطابق ءَ کہ مبارک علی پیشہ ءَ یک درزی بوتا کہ آ اودنائی دکانی بوتا، ہمود کارا بوتا اور ہر دو براسانا یکے براسی را شہ کوئٹہ جبری گمشدگی شکار کنگ بوتا، یک براسی شہ خاران جبری گمشدگی شکار کنگ بوتا۔ نو مرچی ہماوانی لواحقین آوانی جبری گمشدگی خلاف مرچی خاران ریڈ زون را بند کرتا۔ انچو شما منی پشتا گندگ ء تا یک انچن درد بری ادنا کانی تو است، ادنا درد بری کہ مالہ بی ادنا جبری گمشدگی خلاف لواحقین آتگ ء ادنا احتجاج اش کرتا اور پدش انتظامیہ ء نیمگا آوان یقین دہانی کنائینگ بوتا کہ ہما شمئے زاگان یک روچے تا یا دو روچے تا الہ دیا۔ تو آ یقین دہانی، چیز یقین دہانی راست بوتا، لیکن چیز یقین دہانی ہما یک و دو روچ، 3 ماہ یا 4 ماہ تا شتا اور پدا بازین انچین کیس ہستاں، ہما کونین کہ جبری گمشدگی کنگ بوتگ نوجوان، تو آ چیزے است، آ تا روزگار مروچی لاپتہ انت۔ بلوچستان کی تازہ ترین خبروں سے باخبر رہنے کے لیے گدروشیا پوائنٹ چینل کو یوٹیوب پر سبسکرائب کریں اور فیس بک، انسٹاگرام اور ٹک ٹاک پر فالو کریں تاکہ آپ سے کوئی خبر رہ نہ جائے۔